بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. الصلاة والسلام على أخيه وابن أمه علي بن أبي طالب عليه السلام. الصلوات والسلام على محمد. ڪسيء ڪربلا ۾ حسين، ڀڄيا لاشن تي گهوڙا، ڏاڍي ڏکي گذري شام غريبا. منهنجو پوڻ سولو، توهان جو ٻڌڻ سولو، پڇو نه علي جي شام غريبا. صلوات خدا محمد آل محمد. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، خاندان زہرا تے بلند تر صلوات۔ صلی اللہ محمد و آل محمد۔ 460 بازار، 36 شهر، 144 چونڪ، موڙ، دربار ڪوفه، دربار عسقلان، منهنجي عاليه عبور ڪري منهنجي عاليه پهتي دربار شام. اي ڀولي شام، نه هجي آ شام علي جو ٿيندي. رڻ وارو 400 ڪرسي يا 700 يا 900 ڪرسيون دربار ۾ لڳل، اڳيون شراب جي بوتل، ڪنهن ڪرسيء تي عباس مولا جو قاتل، ڪنهن ڪرسيء تي حسين مولا جو قاتل، ڪنهن ڪرسيء تي علي اڪبر جو قاتل، ڪنهن ڪرسيء تي امير قاسم جو قاتل، ڪنهن ڪرسيء تي عون محمد جو قاتل، ڪنهن ڪرسيء تي علي اصغر جو قاتل. هو ماتمي جڏهن عاليه دربار ۾ قدم رکيو نه ڪميني حڪم ڪيو آ جلدي ڪيو، ڪاڏهون ڍول طبل وڄڻ شروع ٿيا، ساز گانا هلڻ شروع ٿيا، ناچون نچن پيا، تاس وارا تاس کيڏن پيا، شراب وارا شراب پيئن پيا، انعام وٺڻ وارا انعام وٺي رسن پيا. هو ماتمڙي ان ماحول ۾ چپ رهيون علي جو ڌيء. جڏهن چؤطرف ماحول اداسين عجيب ٿيو، دربار ۾ ساز، گانا، ناچون، بدمعاش شطرنج. جي غريب جو نيزي تي سر سوار هو، غريب نيزي تي قرآن پڙهڻ شروع ڪيو. درٻاري منهنجو قرآن ٻڌن منهنجي زينب جو پردو بچي پوي. منهنجي پڦين مائن ڀيڻ جو پردو بچي پوي، ڪوئي ڏسي نه. جي غريب نيزي تي قرآن پڙهيو. درٻار ۾ وزير، مشير، امير، سفير ويٺا ها ملڪن ملڪن جا. تخت ٻئي پاسي تي ويٺو سفير روم ٻئي پاسي تي ويٺو سفير غرناطه. جي غريب نيزي تي قرآن پڙهيو نه. سفير روم ڪرسي ڇڏي، تخت ڇڏيو، منبر ڇڏيو آ، تڪڙو آيو آ. منڊو هيڏانهن چوي ٿو يزيد جيڪو هي غريب نيزي تي قرآن ٿو پڙهي اهو ڪير آ؟ چئي ٿو هي باغي آ. چئي ٿو ڪمينا حياء ڪر، جنهن غريب جو ڌڙ الائي ڪٿي آ، جنهن جو سر نيزي تي قرآن ٿو پڙهي، ان کي باغي ٿو سڏين، جيڪي سامهون شراب پيا پين اتي جا نمازي آهن. هي اوڏهين وڌيو آ دربار تي 80 جوان عيسائين جا ويٺا، او عيسائيو! او جوانو اچو اڄ مون سان ساٿ ڏيو. جيڪو هي غريب نت تي قرآن ٿو پڙهي نه ڄڻ غريب جو دربار ۾ تعارف ڇا ڪيون، غريب جو وطن ڪهڙو آ، غريب جو نالو ڇا آهي. ساداتو 80 جوان ساڻ ڪري اڳي اچي بيٺو آ ممبر جو يزيد هن غريب جو تعارف ته ٻڌاء ته غريب جو وطن ڪهڙو آ، تنهنجو وطن مدينو آ. اڇا مدينو محمد وارو؟ چي ٿو ها اهو مدينو. امڙ جي جاء مدينو؟ چي ٿو ها اهو مدينو. هن قاري قرآن جو نالو ڇا آهي جيڪو نيزي تي قرآن ٿو پڙهي؟ هي ڪمينو ٽهڪ جنھن جو نالو آ حسين. ذڪر تي هٿ رکين چي ٿو الله منجا شل اهو حسين نه هجي. جي ڀر ۾ عيسائي جوان پڻ چي ٿو ڪهڙو حسين؟ چي ٿو مديني وارو حسين، زهرا جو ٻچڙو حسين، علي جو پٽ حسين، زينب جو وير حسين، اڪبر جو بابو حسين. هو شريف عزادارو توڙي جو عيسائي جوان ها، ايڏي ڪا پڪ هن متان سفيرون مديني وارو حسين نه هجي. چي ڇو جو توکي خبر ناهي ته حسين جو ڀاء آ جنهن جو نالو عباس آ. اسان ڏٺو ناهي ٻڌو آ وڏو بهادر آ عباس جنهن جا عباس جا ڀائر مدان جون ڀيڻون ائين دربار ۾ اچي نه بيهنديون آهن. ان جي ڀيڻن جي ڳلي ۾ رسيون نه هونديون آهن. چي ٿو منهنجو هانء لهندو ٿو وڃي ڪائنات ۾ اهڙو ٻيو قرآن نه ٿئي سواء حسين جي. هي اڳتي وڌيو آ. منڍو هلائي چوي ٿو يزيد! تون ته هن قاري قرآن کي جيڪو غريب نيزي تي قرآن ٿو پڙهي، تون ته هن غريب کي ڪربلا ۾ مارايو، هن غريب جو ڪوئي جرم، ڪوئي قصور. روئڻ وارو اعراض ۾ چوي ٿو نماز نه پڙهندو. هي باغي آ روئڻ وارو، منهنجو پوڻ سولو، تنهنجو ٻڌڻ سولو، پڇ نه ڀيڻ کان جنهن ڀري درٻار ۾ ٻڌو هوندو، باغي آ نماز نه پڙهندو. ته سائين نه ڪائنات ۾ زينب جهڙي ڀيڻ آ نه ڪائنات ۾ حسين جو ڀاء آ دشمن جي درٻار هجي ڀاء باغي سڏجي ڀيڻ ٻڌي روئڻ وارو توکي به ڀيڻيون هونديون تون به ڪنهن ڀاء جو ڀاء هوندين روئڻ وارو دنيا جو دستور آ مان چوندو آ ڀيڻ ڪيڏي به غريب هجي پيڪي گهر هجي يا ساوري گهر هجي هر ڳالهه ڀيڻ برداشت ڪري ويندي آ پر پنهنجي ڀاء جي مٿان ڀيڻ حرف اچر ناهي ڏيندي جڏهن تائين باغي آ نماز نه پڙهندو جيئن ماء فضا جي ڪنڊ تي منهنجي عاليه پنهنجو مٿو رکي ويٺي اهو سر کڻي چوندي امان فضا هاڻي درٻار ۾ هٽي وڃ. اما هاڻي هٽي وڃي ها منهنجي ماء زهرا جي درٻار ٿي لڪي، منهنجي عباس جا بازو ٿا لڪن، منهنجي اڪبر جي بڻڇي ٿي لڪي، منهنجي قاسم جا ٽڪڙا ٿا لڪن، منهنجي عون محمد جو لهڻ ٿو لڪي، منهنجي علي اصغر جو تير، منهنجي حسين جي ڏکي نماز لڪي، اما هاڻي هٽي وڃي ها مان ڄاڻان ته سامهون يزيد ڄاڻي. فاطمه توڙي جو فضا پرڙي هئي، پنهنجي گردن ڦيرائي هوريان هوريان پئي چوي، ذرا آهستي ڳالهاء، تون زينب آن، هي شرابي آهن. روئڻ وارو منهنجي عاليه ادب جا هٿ ٻڌي فرمائي ٿي، اما اڄ مان وعدو ٿي ڪيان، اڄ مان درٻار ۾ پنهنجي لحظي ۾ نه ڳالهائيندم، اڄ مان بابا علي جي لحظي ۾ درٻار ۾ ڳالهائيندم. هو فاطمه جناب فضا درٻار ۾ هٽي ڦٽي آ. منهنجي عاليه سياڻ زينب چاچا حسين درٻار ۾ هلڻ شروع ڪيو آ. اڃا بي بيء پهريون قدم کنيو آ، عيسائين جا پنهنجون اکيون بند ڪيون. مسلمان درٻار ۾ نچڻ لڳا آهن. هو فاطمه جيئن بي بي قدم کڻندي ٿي اچي، هلندي ٿي اچي. ائين توهان هر درٻاريء بي بيء کي ڪيئن به سامهون ڏٺو آ هلندو. جيئن سامهون سفير روم تخت تي ويٺو، منبر ڇڏيائين، تخت ڇڏيائين، ڪرسي ڇڏيائين، منهن تي پٽڻ شروع ڪيو اٿئين. يزيد منڍ هلائي چوي ٿو، يار عيسائي ٿي درٻار ۾ ماتم ٿو ڪرين، چتو ڪمينا دعا ڪرين اڄ شل اکيون نه هجن ها هن بيبيء جو درٻار ۾ هلڻ نه ڏسان، اڄ دعا ڪرين ها شل درٻار ۾ مري وڃان ها هن مستور جو گهمڻ ڏسان ها، منهنجو هانء لهندو ٿو وڃي، مون کي ڀول ٿا پون، دعا ڪر شل اها بيبي نه هجي، شل ان بيبيء جي اکين جو ڪهڙي بيبي ڪهڙا ڀول. جيڪو ڪمينا الله نه ڀلائي اها جيڪا اڄ سامهون درٻار ۾ بي بي ٿي هلي مون کي ائين ٿو لڳي جيئن موبائلي واري بتول هلندي هئي جيئن مديني واري زهرا هلندي هئي دعا ڪر شل موبائلي واري بتول جي ٿي وڃ. شل مديني واري علي جي ڌيء نه هجي، ڪچ علي جي ڌيء زينب نه هجي، ائين ٿي هلي جيئن موبائل ۾ بتول پئي هلي، جيئن مديني ۾. بجحق محمد وآل محمد صلوات. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. صلوات. بس ٽائيم جي لحاظ سان هڪڙو بند. تيري ساري سڄڻ ته ماري وئي تي اڳي هٿ افسوس جي ملڪي هي ڪون رهيا او جهڙا ڪسجا پئي تيري نال مسلسل رل. عزادارو، خدا توهان جو روئڻ قبول ڪري. مومنو، خدا هن شمر تي لعنت ڪري. مومنو، مولا حسين مٿان جڏهن ضربون پيو هلائي، ضربون هلائيندي هلائيندي رڪجي ويو آ. ائين مولا کان پڇا ڪرڻ لڳو، حسين، تنهنجو رهيو ته ڪوئي ڪونهي. حسين، ڀائر رهيا اٿئي نه پٽ رهيا اٿئي نه ڀائٽيا رهيا اٿئي. حسين، ڪير آ جڏهن مان خنجر ٿو هلايان؟ او ڪنهن مهل ڪنهن جو گل پيو ٿو اچي، ڪنهن جو هٿ پيو ٿو اچي؟ مومنو، يا مولا جن روئي ڪري مولا ان کي ڪهڙا جملا چيا آهن؟ هڪ مهيني ڪسجا پئي پنج ڪسجن، او ڪري ظالم ظلم زياده، هڪ ناني دا ڏوجها بابي دا، تيجا گل هئي حسن ڀرا دا. هڻ اکيان بندي وو ڪر ظالم، پيا هڏئي پيو صغرا دا، او جهڙا ول ول ڪي هٿ آندا هئي، او هٿ هئي ميڏي ماء. مومن حضرات، اهو ذاڪر بيت جناب عبدالرزاق شيخ صاحب جنهن مجلس لاء خطاب ڪيو. هينئر اوهان جي آڏو مولا جو سهڻو مداح خان ذاڪر اهل بيت زوار سيد توقير رضا شاهه مجلس ادا کي خطاب ڪندو باواز بلند. ان کان سائين جن کان بعد ۾ پنجاب جو ذاڪر غلام عباس سرگانا مجلس لاء خطاب ڪندو. ان کان بعد ۾ حسنين عباس ڀٽي مجلس لاء خطاب ڪندو. هينئر اوهان جي آڏو ذاڪر اهل بيت زوار سيد توقير رضا شاهه مجلس لاء خطاب ڪندو باواز بلند تر صلوات. عبادت سمجهي صلوات پڙهو سائين ڏيدا. وڏي مهرباني. عبادت سمجهي وري به صلوات پڙهو سائين ڏيدا. نعره تڪبير، بلند آواز سان نعره تڪبير، نعره رسالت، بلند آواز سان نعره حيدري، وري به نعره حيدري، حسينيت، حسينيت. يزيديت، اهل بيت جي هر دشمن تي لعنت. جناب سيده سڪينه سلام الله عليها جي قاتلن تي لعنت. امام سجاد عليه السلام جي قاتلن تي لعنت. صلوات.